مولانا ومولا الثقلين أبي القاسم محمد ابن عبدالله آقا نور آقا نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله واصحابه وسلموا تسليما. الله آمين. جيڏو تنهنجو نانء يا الله جيڏو تنهنجو نانء آئون ٻاجهه، آئون ٻاجهه بي اوڏيا ئي منگان. ريء ٿنڀيين، ريء ٿوڻيين، تون شپر، تون شان، ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀ ڪا. الله آمين. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به تي صلوات سڳوري پڙهي سي هن لک صلوات جو ثواب ۽ سئو درود ڪروڙي جي تسبيح، سئو ڪروڙ درود پاڪ جو ثواب، ذڪر جو ثواب، قل شريفن جو ثواب، درود و ڪروڙي خضري جو ثواب، درود و تاج جو ثواب، اڄوڪي خير جو ثواب، نياز جو ثواب، درود پاڪ جو ثواب، بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي الله عليه صلّي الله عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسي. الله آمين. محبوب جي نوري هٿارون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي نبين جي والدين ڪريمين کي پيش ڪيوسي محبوب جي والدين ڪريمين کي پيش ڪيوسي محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسي ڪربلا جي مظلوم شهيدن کي پيش ڪيوسي خصوصتن اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليه کي پيش ڪيوسي، منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي پيش ڪيوسي، امان زينب سلام الله عليه کي پيش ڪيوسي، خضر عليه السلام جي ابي امان کي پيش ڪيوسي، داتا غوث اعظم دستگير عبدالقادر جيلاني کي پيش ڪيوسي، قلندر شهباز ڀٽائي سرڪار، سچل سائين سردار، روضي ڌڻي بادشاهه سردار. الله آمين. ڏاڏي آدم کان امام زمانه تائين ڪل مومنين والمومنات کي پيش ڪيوسي. سائين سدا حيات سائين ڄام ڄام ثناء الله سائين بادشاهه کي، سائين حافظ غلام الله سائين مهيسر سائين بادشاهه کي ۽ جيڪي به سائين هن دعا ۾ ويٺا آهيون اسان سڀني جا سائين خان بشارت سائين ۽ جيڪي به اسان سڀني جا سڪندر سائين وارن جا اسان جا وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا آهن انهن کي صلوات جو ثواب پيش ڪيوسي. الله آمين. شهيد زوهيب خان سومرو سائين کي، محمد ساجن پڻيو سائين کي، عنايت الله ميمڻ سائين کي صلوات جو ثواب پيش ڪيوسي. الله آمين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري نصيب فرماء. الله آمين. او مولا اڄوڪو سائين ڄام انعام الله خان مهيسر صاحب جو خير هر مهيني جيڪا سائين هي محفل پاڪ محفل منعقد ڪئي آ جنهن ۾ ٻنهي جهانن جي سردار جي صلوات آ ۽ اما بتول جي فاطمة الزهراء جي نسبت سان هر مهيني سائين لک صلوات پڙهائيندو آ سائين جي هي غلامي خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. الله آمين. مولا تنهنجو وعدو ٿيل آ ته منهنجي محبوب تي صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانس تنهنجو وعدو سچو سچي محبوب جو واسطو ٿئي. ڄام انعام الله خان مهيسر سائين کي صحت، صحت، صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. امام سجاد جو واسطو ٿي ڄام انعام الله سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. سائين جي امان. سيٺي کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. ڄام انعام الله سائين جي سڀني گهر وارن کي، ٻچڙن کي، امڙين نياڻين کي قيامت تائين شاد و آباد فرماء. الله آمين. ڄام سائين جي روضي ۾ ظاهري ۽ غيبي نبي سائين جي صدقي روضي ۾ سائين کي گنج عطا فرماء. الله آمين. سائين سڪندر خان مهيسر سائين کي، غلام مزمل سائين مهيسر، ساحل سائين کي، استاد فيروز سائين کي، سائين عبدالسميع مهيسر سائين کي نبي سائين جو واسطو ٿي سدا شاد و آباد فرماء. الله آمين. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. بابا محمد صالح ڪورائي سائين کي صحت عطا فرماء. الله آمين. بابا حاجي غلام سرور ڪورائي سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. مير خان علي خان سهاڳ سائين جا فرهاد حسين ميمڻ سائين جا ٻيڙا پار فرماء. الله آمين. جمله جيڪي به دعا ۾ ويٺا آهيون اڄ اسان سڀني جو ٻيڙو تار. الله آمين. جيڪي به مهيسر دعا ۾ ويٺا آهن سڀني جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. بس دائم خان سيال سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. مولا الله رکيو فوجي کي جوڙي پٽن جي عطا فرماء. جيڪي به بي اولادي آهن انهن کي اولاد عطا فرماء. الله آمين. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرماء. الله آمين. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. الله آمين. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. اسان جي سنڌ ڌرتي ۽ وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرماء. الله آمين. اسان جي وطن جي پاڪ فوج کي پنهنجي هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرماء. الله آمين. استاد فيروز احمد مهيسر سائين جي جيڪي به دلين جون جائز تمنائون آهن نبي سائين جي صدقي اهي پوريون فرماء. الله آمين. مولا جنهن جنهن ڄام انعام الله خان مهيسر سائين کي دعائن جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. الله آمين. بابا صابر علي پڻيو صاحب جو ٻيڙو تار. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله صلي الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على اللهم صل على سيدنا ومولانا محمد الذي اول نوره واخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. مبارڪ بابا سائين.